ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2025-يىل 11-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. ھەپتىگە دۈشەنبە، شۇنداق. ھەپتىگە دۈشەنبە. بۈگۈن سىزلەرگە سۆزلەيدىغان لېكسىيىمىزدە ئاۋۋالقى ۋەزىيەت. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى، پارتىيەنىڭ سېكرېتارى شى جىنپىڭ ئۆزى تەشەببۇسكارلىق بىلەن ياكى بىرلەمچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپقا تېلېفون بېرىپ، ئۆزىنىڭ سىياسەت مەيدانى، مەسىلەن، تەيۋەن توغرىسىدىكى سىياسەت مەيدانى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدىكى سىياسەت مەيدانىنى تاپشۇردى. بۇنىڭدا بۇرۇنقى گەپلەرنى تەكرارلىدى ھېسابتا. مەسىلەن، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدىكى سىياسەت مەيدانى، ئىككىمىز ئېلىشىدىغان بولساق زىيان تارتىمىز، ئىككىمىز يارىشىدىغان بولساق پايدىلىمىز دەيدىغان خىتايچە پىرىنسىپ. ئاندىن كېيىن تەيۋەن توغرىسىدىكى مەيدانى يەنە بۇرۇنقى گەپ. تەيۋەن جۇڭگونىڭ ئايرىلماس بىر قىسمى بۇ. ئەنە بۇنىڭغا جاۋابەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ بەرگەن جاۋابى، شى جىنپىڭ، ئۇلۇغ رەھبەر، بىزنىڭ ئوتتۇرىمىزدا سۆزلەشكەن سۆزلىرىمىزنى ئەمەلىيلەشتۈرۈش ۋە ئۇنىڭغا رىئايە قىلىش كېرەك ياكى قىلىشىمىز كېرەك دېگەن مەنىدە شۇنداق سۆزلەپتۇ. گەپ، ۋەتەنداش، ياپونىيە دىپلوماتىيەسى رول ئوينىدى دېگەن گەپ. ئەمدى بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپقا تېلېفون بېرىپ، گەپنىڭ ئۇزايىدىن قارىسىڭىز، ياپونىيەنى توختاتساڭچۇ؟ يا، ئۇنداق دېمىگەن بولسىمۇ، جۇمۇ تەھلىل ماۋۇ. ياپونىيەنى توختاتسىڭىزچۇ؟ ياپونىيە مېنى ئاۋارە قىلىۋاتىدۇ. دىپلوماتىيە ساھەسىدە ياپونىيەگە تاقابىل تۇرالمايمەن. ئارمىيە ساھەسىدىمۇ ياپونىيەگە تاقابىل تۇرالمايمەن. مېنىڭ بۇ رايوندا ئۇرۇش قىلىش غەرىزىم يوق، دېگەن بولۇشى مۇمكىن، ۋەتەنداش. بۇ ئۆزى ھازىر ئىغۋاگەرچىلىك قىلىۋاتىدۇ دېگەندە، ئاغزاكى ئىغۋاگەرچىلىك قىلىش، جۇڭگونىڭ ئىغۋاگەرچىلىكى. سېرىق دېڭىزدا ياپونىيەگە ئەمەلىي ئۇرۇش مەيدانى مانېۋىرىنى كۆرسىتىش. يەنە باشقا دىپلوماتىيە سۆز ئىبارىلىرى، مەسىلەن، ھاقارەت قىلىش، تەھدىت سېلىش ياپونىيە رەھبەرلىكىگە. ۋە يەنە نېمە؟ سۇ مەھسۇلاتلىرىنى ياپونىيەنىڭ ئىمپورت قىلىشىنى چەكلەش. شۇنداقتىكى ياپونىيەگە ساياھەتكە بارىدىغان جۇڭگولۇقنىڭ ساياھەتكە بېرىشىنى چەكلەش. مۇشۇلار كىچىك ئىشلار. بۇنى خىتايلارنىڭ ئۆزىنىڭ تىلىدا ئېيتقان نېمە دېسە، شاۋدۇڭزو دەيدۇ خىتاي بۇنى. شاۋدۇڭزو دېگەن چاكىنا ئادەملەر قىلىدىغان ئىش دېگەن گەپ. ئەمەلىيەتتە ئۆزى شۇ چاكىنا ئادەملەر قىلىۋاتقان ئىشنى قىلىۋاتىدۇ. ياپونىيەنىڭ مەيدانىدا ھازىر قىلچە ئۆزگىرىش بولغىنى يوق، كۈندىن كۈنگە ئۆرلەۋاتىدۇ. بۈگۈندىن ئېيتقان، تۈنۈگۈن دېدۇق، تەيۋەن تەرەپكە بىر يەرگە راكېتا قويدى دەپ، بۈگۈن ئەمدى ناگوداۋ، ناگوداۋ، شۇ جۇڭگوغا يېقىن بىر يەردىكى بىر ئارالغا ھازىر يەنە راكېتا ئورۇنلاشتۇردى ياپونىيە، ۋەتەنداش. ئاندىن يېڭى تىپلىق بىر قورالنى ئاشكارىلىدى، ھەربىي قورالنى، ھەربىي قورال-ياراغنى. ئۇنىڭ ھازىر تولۇق ئىنگلىز ئىسمىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلەلمىدۇق. خىتاي تىلىدىن تەرجىمە قىلساق، مەسىلەن، ئېلېكتر ماگنىت يولى زەمبىرىكى دېگەندەك، ئاشۇنىڭ ئۈستىدە قويۇپ بېرىدىغان لازېر نۇردەك بىر نېمىلەر كۆرۈنۈپ تۇرىدۇ. ياپونىيەنىڭ ھازىر يېڭىدىن ئوتتۇرىغا چىققان قورالى ئىكەن بۇ. ئۇنى كۆرسەتتى، ۋەتەنداش. ئاندىن ياپونىيەنىڭ دۆلەت كۈچى دەپ يەنە بىر تور فىلىمدە ئۇنىڭ دېڭىز ئارمىيەسىنىڭ قۇرۇلۇشى ياكى رەتكە تۇرۇشى، ئۇنىڭ ئۈستىدىن كېلىۋاتقان دېڭىز ئارمىيەگە كېرەك بولغان ياكى شۇ ماسلاشقان قەدەمدىكى ھەربىي ھاۋا ئارمىيە ئايروپىلانلىرى. ھە، بۇمۇ ياپونىيەمۇ ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىپ، جۇڭگونىڭ سېرىق دېڭىزدىكى پوپوزا خاراكتېرلىك ھەربىي مانېۋىرىغا تاقابىل تۇرغان ھالدا ۋەزىيەت مۇشۇ دەرىجىدە ئۆرلىدى. شۇنداق پەيتتە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ تەشەببۇسكارلىق بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپقا تېلېفون بېرىپ، ھەم باشقا تەرەپتىن ئىچكى ئەھۋالى قانداق سۆزلىدى، بۇنى بىلمىدۇق. ئىككى مەسىلە، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى، شۇنداقلا جۇڭگونىڭ تەيۋەن توغرىسىدىكى مەيدانىنى شەرھلىدى، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغىنىمىز قىسقا خەۋەرلەر، بۇنى بىر-بىرلەپ كۆرۈپ چىقىمىز، ئانالىز قىلىسىز. ئاندىن تۈنۈگۈن بىر خەۋەر كەلدى، سىزگە ئېيتتىممۇ، ئېيتمىدىممۇ؟ بۈگۈن مۇشۇنىڭغا ئېلىشىم كېرەك ئىدى، ئېلىشنى ئۇنتۇپتىمەن ھەم ئالدىراپ قالدىم ھېسابتا. ئالدىراپ قالدىم ھېسابتا، ۋەتەنداش. ئۇنىڭدا نېمە دەپتۇ دېسىڭىز، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى، تۈنۈگۈن بىر دېدىم، شۇنداقمۇ؟ يەنە بۈگۈن بىر دېيىۋېتەي. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئىمزالانغان بىر كېلىشىم، ئىمزا قويۇش. ئىمزا قويۇشنى ھازىرغىچە كەينىگە تارتىپ كەلدى. بىز بۇنى ھەممىدىن ئاۋۋال سىلەرگە 5-ئاينىڭ 12-كۈنى جەنۋە سۆھبىتىدە شۇنداق دېگەن ئىدۇق. مۇشۇنداق ئىنتېرنېتنى قويۇۋېتىش دېگەن بىر ماددا مۇشۇ سۆھبەتنىڭ ئىچىگە كىردى دەپ. ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئىپادىسى، مەن سەن بىلەن ئۇرۇش قىلىشقا رازىمەنكى دەپتۇ ئامېرىكا بىلەن. بۇ كېلىشىمگە ئىمزا قويمايمەن دەپ. بۇنىڭدا سىز بىزگە بەلگىلىك بولغان مەتبۇئاتقا چىققىنى پەقەتلا ئىنتېرنېتنى قويۇۋېتىش. مۇشۇنىڭ ئۆزىمۇ يېتەرلىك ئىدى. جۇڭگودەك بىر مۇستەبىت دۆلەت ئۈچۈن ئىنتېرنېتنى قويۇۋېتىش مۇشۇنىڭ ئۆزىمۇ يېتەرلىك، ۋەتەنداش. مۇشۇنىڭ ئۆزىمۇ يېتەرلىك ئىدى. ھازىر يەنە شۇ كەپتۇ، شى جىنپىڭ دەپتۇ، مەن ئۇرۇش قىلسام قىلىمەنكى، لېكىن بۇ كېلىشىمگە ئىمزا قويمايمەن. ئەمدى ھازىر جۇڭگو بۇ كېلىشىمگە ئىمزا قويمىسا، ئۆتكەلدە ئۆتەلمەيدۇ. ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا، ھىندى تىنچ ئوكيان رايونىدا جۇڭگو ئۆتكەلدىن ئۆتەلمەيدۇ. ئۆتكەلدىن ئۆتىدىغان بىرلا مۇھىم نەرسە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا يېڭى تۈزۈلگەن كېلىشىم، كېلىشىمگە ئىمزا قويۇش. ئۆتكەندە يەنە نېمە دېدۇق؟ مەسىلەن، ئامېرىكا، نېمە، ياپونىيە بۈگۈن ھىندى تىنچ ئوكياننىڭ ھوقۇقىنى تاپشۇرۇپ ئالدى. يەنى تىنچلىق، بىخەتەرلىك، مۇقىملىق ساھەسى بويىچە ھىندى تىنچ ئوكيان رايونىنىڭ ھوقۇقىنى تاپشۇرۇپ ئالدى دېدۇق. ئىككىنچىسى، ياپونىيە قايتىپ كەلدى دېدۇق. ئۈچىنچىسى، ياپونىيە ئامېرىكا ئىتتىپاقى ئالتۇن دەۋرى باشلاندى دېدۇق، ۋەتەنداش. كۇپايە مۇشۇ گەپلەرنى. سىنگاپور نېمە دېدى؟ تۈنۈگۈن دېدۇقمۇ، سىزگە دېمىدۇقمۇ؟ بۈگۈن يەنە سىنگاپور نېمە دېدى؟ تۈنۈگۈن دېدۇق، ھە؟ تۈنۈگۈن سىنگاپور دېدى، ئېھتىيات قىل دېدى. ياپونىيە بىلەن بولغان مەسىلىدە ئېھتىيات قىل دېدى. بۈگۈن سىنگاپور يەنە نېمە دەپتۇ؟ ئەگەر ياپونىيە بىلەن بۇنداق ئېلىشىۋېرىدىغان بولساڭ، بىز شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى بۇنىڭغا قاراپ تۇرالمايمىز دەپ. دېمەك، بۇلار ياپونىيەگە ئەگەشتى دېگەن گەپ. شەرقىي جەنۇبىي ئاسىيادا ھەم شەرقىي شىمالىي ئاسىيادا ھەم جۇڭگو بۈگۈن پۈتۈنلەي يېتىم قالدى دېگەن گەپ. مانا بۇ خەۋەرلەرنى بۈگۈن سىلەرگە يەتكۈزەيلى. ئېكراندا ۋەزىيەت ئېغىرلاشتى. ياپونىيە جۇڭگونى راكېتانىڭ نىشانىغا ئالدى. ياپونىيەنىڭ راكېتالىرى جۇڭگونىڭ دەرۋازىسىنى توسۇپ ئالدى. ياپونىيە قوغدىنىش قىسىملىرى تەيۋەنگە يېقىن بىر جايغا راكېتا ئورۇنلاشتۇردى. مانا بۈگۈن سۆزلەيدىكەن مەسىلىگە. بۈگۈن سۆزلەپتىمەن ۋەتەنداش. ئورۇنلاشتۇردى. چانال 33-يېڭى زېلاندىيە خىتاي تىل پروگراممىسى. 11-ئاينىڭ 24-كۈنى. ئېكراندا كىشىنى چۆچۈتىدىغان ستاتىستىكا. چەت ئەل كاپىتال تېزلىك بىلەن چېكىنىشكە باشلىدى. ۋەزىيەت جۇڭگودا بارغانسېرى خەتەرلىك. خې ليۇدا. ھېيىڭ خې ليۇدا خىتايچە ئىسمى تور بېتى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ياپونىيەگە قارشى ئۇرۇش قىلىشتا شى جىنپىڭ ئاللىقاچان مەغلۇپ بولدى. ھەتتا سىنگاپوردەك كىچىك بىر دۆلەتمۇ، ھاي، دىققەت قىل، دېدى. دۇڭسىن مالىيە خەۋەرلىرى تور بېتى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ئېكراندا 2026-يىلى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەڭ ئاخىرقى بىر يىلى. جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولىدىغانلىقى توغرىسىدا سۆز ئىبارىلەر توپلىمى. 2026-يىل ئالەمشۇمۇل ئۆزگىرىش يۈز بېرىدۇ. تارىخ ۋە نەزەر. تور بېتى 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر ئېكراندا. ۋۇ جيالۇڭ، ۋۇ جيالۇڭنى تونۇشتۇراي مەن. ھەل قىلغۇچ پەيتلەر دېگەن تور بېتى سىلەر بىلەن ئۇزۇن زامان سۆزلەشكەن ئىدۇق. يېقىندىن بېرى چۈشۈپ قېلىۋاتىدۇ. يا بار، يەنە بار، يەنە بېرىۋاتىدۇ. ئاشۇ ھەل قىلغۇچ پەيتلەر تور بېتىدىكى بىرىنچى دەرىجىلىك ياكى داۋاملىق ئوتتۇرىغا چىقىدىغان ئوبزورچى ۋۇ جيالۇڭ. ۋۇ جيالۇڭ مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو تارىخىي خاراكتېرلىك مۇرەسسەلىشىدۇ. ۋەتەننى ساتىدۇ دېگىلى بولمىسىمۇ، مەسىلەن، تەيۋەنگە قارىتىۋاتىدۇ جۇمۇ. ۋەتەننى ساتىدۇ، جۇڭگوغا قارىتىۋاتىدۇ. ۋەتەننى ساتىدۇ دېگىلى بولمىسىمۇ، بېيجىڭ ياپونىيەگە ئۆچمەنلىك قىلىش ئارقىلىق دىققەتنى بۇرايدۇ. ياكى ئوتتۇرىدا ئۇرۇش بولىدۇ ياكى ياپونىيەگە بىر ئۇرۇشنى تاڭىدۇ دېگەن مەنىدە سۆزلەۋاتىدۇ ۋۇ جيالۇڭ. تەيۋەن پلاس تور بېتى 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم، جۇڭگودا قورال ئىشلىتىمەن دەپ پو ئېتىۋاتىدۇ. جۇڭگودا قورال ئىشلىتىمەن دەپ پو ئېتىۋاتىدۇ. ياپونىيەگە زەربە بەردى. ياپونىيە بۇ گەپكە دەل جايىدا زەربە بەردى، كەچۈرۈڭلار. ياپونىيە بۇ گەپكە دەل جايىدا زەربە بەردى. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى مۇنداق دېدى: نۆۋەتتە جۇڭگودا ئىككى ھۆكۈمەت بار. ما گەپنى ئاڭلاڭ، ۋەتەنداش. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى مۇنداق دېدى: نۆۋەتتە جۇڭگودا ئىككى ھۆكۈمەت بار. شىتاۋ پروگراممىسى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇب. سانى تېكەيچى بىر جۈملە سۆز قىپتۇ ھېسابتا. مانا قاراپ تۇرۇڭ، ھە. نۆۋەتتە جۇڭگودا ئىككى ھۆكۈمەت بار. جۇڭگونىڭ تەلەپپۇزى نېمە؟ يا، ما لوگىكىلىق پىكىر قىلىشى مۇنداق قىلىدىكەن-دە، ۋەتەنداش. سانى تېكەيچى ئۈچۈن ئېيتقاندا. جۇڭگو 360 كۈن تەكرارلاۋاتقان سىياسەت ئامېرىكىنىڭ ئالدىدا، يەنە باشقا دۇنيانىڭ ئالدىدا بىر جۇڭگو، بىر جۇڭگو، بىر جۇڭگو، بىر تەيۋەن قىلىشقا قارشى تۇرىمەن. بىر جۇڭگو، بىر تەيۋەندىن باشقا تەيۋەننى مۇستەقىل قىلىشقا قارشى تۇرىمەن. پەقەتلا بىر جۇڭگو بار. بۇ بىر جۇڭگو، جۇڭگو ئۈچۈن پىرىنسىپ، بىر جۇڭگو. ئەمدى نېمە دەۋاتىسىز؟ مەيەردە سانى تېكەيچى ۋەزىر، ياپونىيەنىڭ راست راست دېمىسىمۇ، بىر جۇڭگو، بىر جۇڭگودا ھازىر ئىككى ھۆكۈمەت بار، مانا. چۈشەندىڭىزمۇ؟ سەن بىر جۇڭگو دەۋاتىسەن، بىر جۇڭگودا ئىككى ھۆكۈمەت بار، قانداق بىر تەرەپ قىلىسەن بۇنى؟ چاتىقى مۇشۇ، بۇ لوگىكىغۇ، ناھايىتى يۇقىرى دەرىجىگە قويۇلغان لوگىكىلىق پىكىر جۇما، ۋەتەندىشى. بىر جۇڭگو ماقۇل دەيلى، ھازىرچە. جۇڭگو شۇ بىر جۇڭگو پىرىنسىپى ماقۇل دەيلى، ھازىرچە. سېنىڭ دېگىنىڭچە بولسۇن، لېكىن بۇ گەپنى سانى تېكەيچى قىلمىدى، مەن قىلىۋاتىمەن تەھلىل قىلىپ. سەن بىر جۇڭگو دېدىڭ، شۇ بىر جۇڭگودا ھازىر ئىككى ھۆكۈمەت بار. ئاللا. مانا سىياسەت دېگەن ۋەتەندىشىم. بىر جۇڭگودا ئىككى ھۆكۈمەت بار. شىتاۋ پروگراممىسى. ئامېرىكا تىنچلىق پىلانىنى دەلىللىدى. ئىلگىرىلەش ئوڭۇشلۇق دېدى. 28 ماددىلىق تىنچلىق پىلانىغا پىرېزىدېنت دونالد ترامپنىڭ ئىستراتېگىيەلىك مەقسىتى يوشۇرۇنغان. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. ھازىرلا پارتلايدۇ. ياپونىيەگە ئۇرۇش قىلىشقا ھەر ۋاقىت تەييار تۇرۇۋاتىدۇ. شى جىنپىڭ مۇنداق دېدى: ياپونىيەنى بىر كۈن يوقاتمايدىكەنمىز، جۇڭگو كومپارتىيەسى بىر كۈنمۇ خاتىرجەم بولالمايدۇ. دېمەك، ھازىر شى جىنپىڭمۇ سۆز سۆزلەشكە ئۆتتى دېگەن گەپ. ياپونىيەنى بىر كۈن يوقاتمايدىكەنمىز، ئۇ ۋاقىتتا جۇڭگو كومپارتىيەسى بىر كۈنمۇ خاتىرجەم بولالمايدۇ. فۇشەن، خوشەيىڭ، خوشەيىڭ تور بېتى. 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، كومپارتىيە ئارمىيەسى ياپونىيەگە قىستاپ كەلدى. ياپونىيە قوغدىنىش قىسىملىرى ئوت ئاچىمەن دېدى. ئاگاھلاندۇرۇش بەردى. جۇڭگو ئارمىيەسى ياپونىيە دېڭىز ساھىلىغا، دېڭىز چېگرالىرىغا قىستاپ كەلدى. ياپونىيە قوغدىنىش قىسىملىرى ئوت ئاچىمەن دېدى، ئاگاھلاندۇرۇش بەردى. دېڭىز يۈزىدە تىركىشىش ۋەزىيىتى ئۆرلىدى. ياپونىيە ئارمىيە تەرەپ بىلەن جۇڭگو ئارمىيە تەرەپنىڭ دېڭىز يۈزىدە تىركىشىش يۇقىرى ئۆرلىدى. تەيخەيچىڭ، تەيخەيجىڭ تىۋى، تىۋى 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگو ئارقا-ئارقىدىن ناھايىتى كۈچلۈك سىگنال تارقاتتى. جۇڭگو ياپونىيە ئوتتۇرىسىدا ھەربىي توقۇنۇش يۈز بېرىشى مۇمكىن. ئېھتىماللىق ئىچىدە ھۆكۈم. ھۆكۈمگە نىسبەتەن ئېھتىماللىق ھازىرقى رېئال ۋەزىيەتنىڭ ئومۇميۈزلۈك ھالىتىدىن ھۆكۈم چىقىرىش مۇشۇ ئېھتىماللىق ئىچىدە جۇڭگو ياپونىيە ئوتتۇرىسىدا، مەسىلەن، جۇڭگو ياپونىيەگە قورال ئىشلىتىشى مۇمكىن. ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. ياپونىيە چېكىنمەيدۇ، يەنە بىر خەۋەر. كورېيە ھەم قاتنىشىدىغان بولدى بۇ جېدەل ماجىراغا، ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى جېدەل ماجىراغا كورېيەمۇ قاتنىشىدىغان بولدى. پىرېزىدېنت دونالد ترامپ ۋەزىيەتنى ئورۇنلاشتۇردى. بۇ ئورۇنلاشتۇرۇش تەيۋەن بوغۇزى رايونىنىڭ ئەڭ زور ئۆزگىرىشى بولۇپ ھېسابلىنىدۇ. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. پىرېزىدېنت ترامپ ئورۇنلاشتۇرغان ۋەزىيەت رامكىسى ياكى قانداقتۇر بىر ئورۇنلاشتۇرۇش ھازىر بۇ مۇشۇ رايوننىڭ ئومۇمىي ۋەزىيىتى بولۇپ ھېسابلىنىدۇ. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر. جۇڭگو كومپارتىيەسى سېرىق دېڭىزدا ياپونىيەنى خاپا قىلدى. ياپونىيە سېنى جەھەننەمگە يوللايدىغان ھەربىي كۈچىمىز بار. يەنى جۇڭگونىڭ شۇنداق ھەربىي كۈچى بار، دېدى. بىر توپ زەمبىرەك بىلەن سېنى تاش قوراللار دەۋرىگە ئاپىرىپ قويىمىز، دېدى ياپونىيە. جۇڭگو دېدى، ھەربىي كۈچىمىز بار، دېدى. مەن سېنى ئەدەپلەيمەن، دېدى. مەسىلەن، جۇڭگو سېنى، جۇڭگو دېدى، بىز ياپونىيەنى جەھەننەمگە يوللايدىغان ھەربىي كۈچىمىز بار. كەتتى. بۇ جۇڭگولۇقنىڭ ھەم ھەربىي دىپلوماتىيە، ھەربىي دىپلوماتىيە ۋە ئېيتىۋاتقان سۆزلىرى جۇڭگولۇقنىڭ. بۇنىڭ ياپونىيەلىكنىڭ بەرگەن جاۋابى بىر توپ زەمبىرەك بىلەن ياكى ئۇنداق ئېيتقان بىر پاي ئوق ياكى زەمبىرەك ئوقى بىلەن بىز سېنى، جۇڭگونى تاش قوراللار دەۋرىگە ئاپىرىپ قويىمىز، دېدى. باي باي تور بېتى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ياپونىيە ئېلېكتر ماگنىتلىق زەمبىرەكنىڭ قىرغىتىش مۇۋەپپەقىيىتىنى ئېلان قىلدى. نيۇ خوڭكوڭ، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جىددىي خەۋەر. يېزىلارغا قايتىش ئاۋۋال باشلاندى. ھازىر جۇڭگو تۈنۈگۈن دېدۇقمۇ، 30 مىليون دېدى بىر ھېسابتا، 300 مىليون دېدى بىر ھېسابتا. ھازىر دېھقان ئەمگەكچىلەر، شەھەرلەرگە كىرگەن دېھقان ئەمگەكچىلەر يېزىلارغا قايتىشقا باشلىدى. بۇ يەردە دەيدۇ، ئاۋۋال قايتىشقا باشلىدى. بۇ دېگەنلىك ئەمدى ھازىر 12-ئاي، 1-ئاي كېلىدۇ، چاغان بايرىمى بار-دە. شۇ بايرامغا قايتىش، شۇ ۋاقىتتا قايتماي، ھازىردىن باشلاپ قايتىشقا باشلىدى دەيدۇ. جۇڭگو ئىقتىسادىنى يەپ تۈگەتتى. جۇڭگولۇقلار ئۆزى جۇڭگو ئىقتىسادىنى يەپ تۈگەتتى. 280 مىليون دېھقان ئەمگەكچىلەرنىڭ نوپۇس دەپتىرى يوق. كۆردىڭىزمۇ؟ ئاشۇ يېزىلاردىن شەھەرگە كىرگەندە، يېزىلاردا نوپۇس ئۆچۈرۈلگەن. شەھەرگە كىرگەندە نوپۇسقا تىزىمغا ئالمىغان 280 مىليون خىتاي دېھقان ھەم يېزىلاردا، ھەم شەھەردە نوپۇسسىز دېگەن گەپ. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ 280 مىليون دېھقان ئەمگەكچىلەرنىڭ نوپۇس دەپتىرى يوق. شەھەرلەردە ياشاشقا ئىمكان قالمىدى. شۈ چىڭگاڭ، ئىقتىسادشۇناس، جۇڭگونىڭ. جۇڭگو ئىقتىسادى ئەسلىدىكى كەمبەغەللەر مەنپەئەتىگە قايتتى. مەنبىگە. كەچۈرۈڭلار. جۇڭگو ئىقتىسادى ھازىر ئەسلىدىكى كەمبەغەللىك مەنبىگە قايتتى. ناھايىتى زور، مۇتلەق كەمبەغەل ئاھالىلەر ئىككىنچى دەرىجىلىك گراژدانغا ئايلىنىپ قالدى. پېيشى مالىيەسى، 11-ئاينىڭ 24-، ئىككىنچى دەرىجىلىك گراژدان. بۇ يەردە كومپارتىيە بىرىنچى دەرىجىلىك گراژدان ياكى خىيانەتچىلەر بىرىنچى دەرىجىلىك گراژدان رەھبەرلەر. شۇنىڭ ئالدىدا ھازىر جۇڭگو پۇقرالىرى ئۆزىنى ئىككىنچى دەرىجىلىك گراژدان. ھازىر مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلار ئۈچىنچى دەرىجىلىك گراژدان دېسىڭىزمۇ بولۇۋېرىدۇ. تىبەتلەرمۇ ھەم تىبەتتە ئىككىنچى، ئۈچىنچى دەرىجىلىك گراژدان ئەمدى بۇنىڭغا سېلىشتۇرغان. مۇشۇ ھال جۇڭگودا ھازىرقى ۋەزىيەت. يەنە بىر خەۋەر، جۇڭگو، ياپونىيە ئۆزئارا ئۆچمەنلىك بىلەن باشلىنىدىغان ئۇرۇش دەرھال پارتلايدۇ. بۇ ۋىدېئو فىلىمدە مۇشۇنداق ھۆكۈم قىپتۇ. شەرق دېڭىزدا ليۇگۇاڭ ئارىلىدا ئۆچمەنلىك بىلەن قوزغىلىدىغان ئۇرۇش باشلىنىدۇ. ئاۋۋال شەرق دېڭىزدىن باشلايدىكەندە. جۇڭگو ئۇرۇش يارلىقى ئېلان قىلدى. شۇنداقمىدۇ؟ مۇشۇنداق دېگەندەكمىدۇ؟ جۇڭگو ئۇرۇش يارلىقى ئېلان قىلدى. باشتىتون خەۋەرلىرى. ھە، بۇ باشتىتون خەۋەرلىرى دېگەن تور بېتى خىتاينىڭ. خىتاينىڭ تور بېتى، ۋەتەنداش. بۇ 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. ئېكراندا جاڭ يۈشا موسكۋانى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى زىيارەت قىلدى. شىنخۇاشى نېمىشقا جىمجىت بولۇۋالدى؟ جاڭ فېڭشىكا 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ، ئەمدى ئاللا خالىسا، مۇشۇ لېكسىيەدىن كېيىن ئوقۇپ ئاڭلاپ، بۇنىڭ تولۇق مەزمۇنىنى سىزگە يەتكۈزىمىز. ئارىلىقتا بۇ جاڭ يۈشا موسكۋاغا كەتكىلى بۈگۈن 10 كۈندەك بولدى ھېسابتا، ۋەتەنداش. شىنخۇاشى بۇ توغرىدا ھېچقانداق خەۋەر بەرگىنى يوق. ما خەۋەرنى جاڭ فېڭشىكا نەدىن ئالدى؟ ئەتىگىچە ئاڭلاپ سىلەرگە جاۋاب بېرىمىز، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جۇڭگو ياپونىيە ۋەزىيىتى جىددىيلەشتى. ياپونىيە ناگوداۋ ئارىلىدا راكېتا ئورۇنلاشتۇرۇشنى ئويلاشتى. پۇلغا قارايدىغان يىللار. تور بېتى 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، پىرېزىدېنت دونالد ترامپ 28 ماددىنىڭ غىدىقلىشى. تەيۋەن ھالقىلىق پەيتتە ھالقىلىق تاللاشقا دۇچ كەلدى. ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. مەسىلەن، ئۇكرائىنا روسىيە ئوتتۇرىسىدا 24 ماددىلىق كېلىشىم ئىمزالاش شەرتلىرى ۋە دەسلەپكى پىكىر، دەسلەپكى لايىھە مۇشۇ دەرىجىگە كەتتى. ئۇنداقتا بۇ ئىشنىڭ ئۇكرائىنانىڭ تەيۋەن بىلەن نېمە ئالاقىسى بار؟ ئارىلىق دېيىلگەن، ئەگەر ئۇكرائىنا مەغلۇپ بولسا، ئۇ ۋاقىتتا تەيۋەننىڭ ئىشى جىددىيلىشىدۇ دەيدىغان گەپلەر چىققان. ھازىر بۇ يەردە ئۈمىد ساداسى تور بېتى شۇنداق دەپتۇ، 28 ماددىلىق كېلىشىم ئىمزالاشنىڭ غىدىقلىشى بىلەن ھازىر تەيۋەن ھەم تاللاشقا دۇچ كەلدى. بۇ ناھايىتى سىرلىق قويۇلغان ۋىدېئو فىلىمكەن ماۋزۇسى، ۋەتەنداش. شى جىنپىڭ مىلىتارىست ۋە مىلىتارىزم. سانى تەكەيچى ئاسىيا ھىندى تىنچ ئوكيان رايونىنى قوغدايدۇ. بۇ دېگەن ئەنە شۇ جۇڭگو. تاشقى ئىشلار مىنىستىرى جۇڭگو ئۇرۇش توغرىسىدا بېشارەت بەردى. تاشقى ئىشلار مىنىستىرى جۇڭگونىڭ ئۇرۇش قىلىدىغانلىقى توغرىسىدا بېشارەت بەردى. شىبەن مىڭفو، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. شىبەن مىڭفو دېگەن ئەسلى ياپون دېگەن ئىدۇق، شۇنداقمۇ؟ ھە، بۇ شۇنىڭ ۋىدېئو فىلىمى ئىكەن. يەنە بىر خەۋەر، تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشتى، باشتا ئېيتتۇق. ياپونىيەنىڭ بۇ ئۇسۇل چارىلىرى بېيجىڭنى ساراڭ قىلىۋەتتى. ئۈمىد ساداسى تىۋى، 11-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. دېمەك، 11-ئاينىڭ 17-كۈنىدىن باشلاندىمۇ؟ ھە، بۈگۈنگىچە بولغان ئارىلىقتا قانچە؟ 23، 4، 7 كۈن بوپتۇ، بىر ھەپتە ئىچىدە. ھازىر بۇنى نېمە دەيدۇ ئۈمىد ساداسى؟ ياپونىيەنىڭ قىلىۋاتقان ھەرىكەتلىرى جۇڭگونى ساراڭ قىلىۋەتتى. مۇنداق گەپ، ھەقىقەتەن شۇنداق. جۇڭگونى ساراڭ قىلىۋەتتى دەيدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى، يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. بۇنىڭغا دىققەت قىلىڭ ئەمدى، ۋەتەنداش. مۇنداق كۆرسەتتى. مۇتلەق يول قويۇشقا بولمايدۇ. ئۇلار سىياسىي پاناھلىق ئالدى. ۋەتىنىگە قايتىپ ئويناپ كەلدى، ئويناپ كەلدى. ئويۇن تاماشانى تۈگىتىپ، يەنە ئامېرىكىغا قايتىپ كەلدى. كۆپچىلىككە مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى غەزەپ بىلەن مۇنداق كۆرسەتتى. سىياسىي پاناھلىق ئالغان بۇ كىشىلەرنىڭ 90%نىڭ ھەممىسى يالغان. ساختا. يالغانچىلىق بىلەن سىياسىي پاناھلىق ئېلىپ، ئامېرىكىنىڭ جەمئىيەت ئەخلاقىنى نابۇت قىلدى. سىياسىي پاناھلىق ئېلىپ، يەنە ئۆزىنىڭ ۋەتىنىگە قايتىپ، ئويۇن-تاماشا قىلدى. ئامېرىكا تېخىمۇ، ئامېرىكا نېمە قىلىۋاتىدۇ؟ تېخىمۇ ئەمەس، كەچۈرۈڭلار. ئامېرىكا نېمە قىلىۋاتىدۇ تور بېتى. 11-ئاينىڭ 24-كۈنى يېتىپ. بۇ جىددىي مەسىلە، ۋەتەنداش. بىز يېقىندىن بېرى بۇ توغرىدا گەپ قىلمىدۇق، مەسىلەن. ئۆز ئىختىيارى بىلەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا سىياسىي پاناھلىق، بولۇپمۇ غەرب دۇنياسىدا. سىياسىي پاناھلىق بەرگەنمۇ غەرب دۇنياسى، ئۇيغۇرلارغا باشقا يەردە، ئاسىيادا ياپونىيە، ئاسىيادا ئاۋسترالىيە ئىككىسى. شۇلار سىياسىي پاناھلىق بەرگەندىن باشقا ھېچقانداق دۆلەت سىياسىي پاناھلىق بەرمىدى ئۇ ۋەتەندە. تۈركىيە بەردى. مۇشۇ يەردە سىياسىي پاناھلىق ئالدىم دېگەن ئادەملەر شۇ دۆلەتنىڭ پاسپورتىنى ئېلىپلا، ئەتىسى كۈن ئايروپىلانغا ئولتۇرۇپ، ۋەتەنگە، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا بېرىپ، تاماشا قىلىپ ئويناپ، بەزىلىرى تېخى بىر قېتىم، تۆت قېتىم، بەش قېتىم مۇشۇنداق بېرىپ كەلگەن ئادەملەر بار، ۋەتەندىشىم. ھەم بىز ئۇلارغا ۋاقتىدا بارماڭلار دېيەلمەيمىز، سەۋەبى بىزنىڭ ئۇلار بىلەن ئېلەپەتىرىمىز يوق. يا تەشكىلىي مۇناسىۋىتىمىز يوق، يا باشقا مۇناسىۋىتىمىز يوق، تەشكىلاتنىڭ ئادىمى ئەمەس بىز، ۋەتەنداش. ئەمدى ئۆزئارا بىر-بىرىگە مانا ئانداق قىلىڭلار، مانداق قىلىڭلار دېسە، ئۇنى قوبۇل قىلىدىغان مىللەت ئەمەسكەن بۇ ئۇيغۇر. ئۇنداق قىلماڭلار، مۇنداق قىلماڭلار دېسە، ئۇنى قوبۇل قىلىدىغان مىللەت ئەمەسكەن. ئۆزىنىڭ ئىختىيارى، ئۆزىنىڭ كاللىسىغا نېمە كەلسە، شۇنىڭ بىلەن ئويلاپ، شۇنىڭ بىلەن قىلىۋېرىدىغان. مانا ئەتراپىمغا قاراپ باقاي، ۋەزىيەت قانداق دېمەيدىغان ئادەملەركەن بۇلار، ۋەتەنداش. شۇنىڭ بىلەن بۇلار بېرىپ كەلدى ھازىر. ئۇنداقتا ئۇيغۇر دەۋاسى ھېسابتا خىتاي قۇرغان قىلتاققا چۈشتى دېگەن گەپ. مەسىلەن، چەت ئەلدىكى ئۇيغۇر داۋاسىنى خىتاي قولىغا ئالدى دېگەن گەپ. كونتروللۇقىغا ئالدى، گۆرەگە ئالدى دېگەن گەپ، ۋەتەنداش. ھازىر نۇرغۇن كىشىلەر ئۆزلىرى ئېيتىپ، خىتاي قولىنى ئۇزىتىپ، چەت ئەللەردە ئۇيغۇرنى باستۇرۇۋاتىدۇ دېگەندە، بۇنىڭغا مىسال بېرىدىغان ئادەملەر ساماندەك. مەسىلەن، ماڭا تېلېفون بەردى. سەن مەن بىلەن ھەمكارلاشساڭ، پاسپورت بېرىمەن، دېدى. ماڭا تېلېفون بەردى. سەن ئويناپ كېتىمەن دېسەڭ، يولنى ئېچىپ بېرىمەن، دېدى. سەن ئەسلى شۇنىڭ ئادىمى. ساڭا تېلېفون بېرىپ تەھدىت سېلىۋاتقىنى بولسا، سەن ئەسلى شۇنىڭ ئادىمى. سەن شۇنىڭ ئۈچۈن ئىشلەۋاتقان ئادەم. ساڭا تېلېفون بېرىپ، يەنە ئۇنداق بېرىمەن، مۇنداق بېرىمەن، پاسپورت بېرىمەن، يول ئېچىپ بېرىمەن دېگىنىمۇ ساڭا بېرىۋاتقان ۋەدىسى. ئاقلىما ئۆزۈڭنى، ئەپەندىلەر. ھەرگىز ئاقلىما، مېنى مۇشۇنداق قورقۇتتى، ماڭا مۇشۇنداق بېسىم ئىشلەتتى. قويۇپ قوي، قويۇپ قوي. سەن شۇ ئۆزىنىڭ ئادىمى، خىتاينىڭ ئۆزىنىڭ ئادىمى. چەت ئەلدە سېنىڭ قانداق مەۋجۇت بولۇپ تۇرۇشۇڭدىن ئىبارەت بىر زۆرۈرىيەت سېنى شۇنداق دېگۈزۈۋاتىدۇ. مېنى، مەسىلەن، مۇنداق تېلېفون بەردى، ئۇنداق بەردى، مۇنداق. بۈگۈنلا ئاڭلىدىم بىرسىنىڭ نېمە دەيدۇ، ماڭا تېلېفون بېرىپ، پاسپورت ئالامسەن، ۋەتەنگە كېلەمسەن دېدى. سەنمۇ شۇنىڭ ئادىمى. خەقنىڭ ئالدىدا نىقاب تارتىپ، يۈزۈڭگە نىقابلىنىپ ئولتۇرۇپ، خەققە خەت جاۋاب قايتۇرۇپ، ئالدىما چەت ئەلدىكى خەلقلەرنى، ئۇيغۇرلارنى. ئۇيغۇر دەۋاسىنى گۆرەگە ئالدى. بۇ ئادەملەر ئەسلى قانداق ئادەملەر؟ بىرى، ئەخلاق نۇقتىئىنەزىرىدىن سەن ئۆزۈڭ سىياسىي پاناھلىق ئالغان بۇ دۆلەتنى ھۆرمەت قىلساڭ، مەسىلەن، ئامېرىكىنى، ئەنگلىيەنى، شىۋېتسىيەنى، شۋېتسارىيەنى، مۇشۇ غەرب دۆلەتلىرىنى ھۆرمەت قىلساڭ، پاسپورت قولۇڭغا كەلگەندىن كېيىنمۇ ئامېرىكىدا ياكى شۋېتسارىيەدە ياكى نورۋېگىيەدە شۇنداق قانۇن بىلەن سېنىڭ بېرىشىڭغا، ئۇزۇن-كېسىل بېرىشىڭ مۇمكىن بولسىمۇ، سەن ھېچ بولمىغاندا ئەخلاقىي، ئەقلىي جەھەتتە مەن ما دۆلەتنى ھۆرمەت قىلاي، چۈنكى مەن بۇ دۆلەتتە سىياسىي پاناھلىق ئالدىم. مېنىڭ كەينىدىن بۇ پاسپورتنى كۆتۈرۈپ ۋەتەنگە قايتسام نېمە دەيدۇ؟ نېمە دەپ ئويلايدۇ؟ بۇ سەت ئەمەسمۇ دەپ ئويلاشنى بىلسەڭ، سەن بۇ ئىشنى قىلمايتتىڭ. ھازىر ئۇيغۇر داۋاسىنى مۇشۇنداق قويۇپ بېرىپ ئېچىۋېتىش يولى بىلەن خىتاي پۈتۈن كونترول قىلىپ بولدى. ئۇيغۇرنىڭ چەت ئەللەردە سىياسىي پاناھلىق ئالغان ھەقىقىي ئادەملىرىنىڭ يۈزىگە قارا سۈركىدى. ئۇيغۇرلار ئېچىۋاتقان داۋانىڭ راست-يالغان ئىكەنلىكىدىن چەت ئەللەردە گۇمان قوزغىدى. بۇلارغا سىياسىي پاناھلىق بېرىش كېرەكمۇ، يوقمۇ دېگەن مەسىلىدە گۇمان قوزغىدى. مۇشۇ يولنى سىلەر ئاچتىڭلار، سىلەر تېپىپ بەردىڭلار. سىلەر ئەسلى شۇ خىتاينىڭ ئادەملىرى. بۇلامدا بۇ توغرىدا كەڭكۇشا توختىلىمىز، ۋەتەنداشلار. ۋاقتى كەلگۈچە. بۈگۈن مانا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ماۋۇ دۆلەت ئىشلار كاتىپى ئېيتىپتۇ. بۇ ئادەملەرنىڭ 90 پىرسەنتى يالغان سىياسىي پاناھلىق ئالغان ئادەملەر. ھارامزادىلىق بىلەن سىياسىي پاناھلىق ئالغان ئادەملەر. ئەمەلىيەتتە مۇشۇ دۆلەت ئىشلار كاتىپى، مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپىنىڭ ئۆزىگە سېلىشتۇرساڭ، ئامېرىكىلىق، ئۆزى ئامېرىكىلىق، ما ۋەتەننىڭ ئىگىسى. ئامېرىكىنىڭ پاسپورتى بىلەن جۇڭگوغا بېرىپ قولغا ئېلىنغان ئامېرىكىلىقلاردىن قانچە-قانچە. ھەتتا ئامېرىكا دۆلەت مەجلىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى خىتاي بىلەن سۆزلىشىپ، ئۆزىنىڭ ئادەملىرىنى ئازاد قىلالمايۋاتسا، ئەسلى ئامېرىكىلىقلارنى ئازاد قىلالمايۋاتسا، سەن سېلىشتۇرما قىلىپ، بۇنىڭ ئالدىدا ئامېرىكىنىڭ پاسپورتىنى ئېلىپ ۋەتەنگە باردىم دېسەڭ، ئەسلى ئامېرىكىلىق ئۇ يەردە خىتاينىڭ تۈرمىسىدە ياتسا، ساڭا خىتاي گەپ قىلمىسا، بارساڭ چىرايلىق قارشى ئېلىپ، ئوينىتىپ، خوتەن، قەشقەر، غۇلجا، قۇمۇل دېگەن يەرلەرگە ئاپىرىپ، يەنە سېنى يولغا سېلىپ قويسا، يەنە بارىدىغان بولساڭ، بۇ نېمە ئىش؟ ئويلاپ باقە، ئىنسان، ئەي. ئىنسان ئويلاپ باقە، بىر ئاددىي ئادەم دەۋا قىلالايدۇ، گەپ قىلالايدۇ. سەن ئايروپورتتىن چۈشكەندە ساقچى سېنى ئىزدەيدۇ. ساقچى نېمە سوئال قويىدىغانلىقى ساڭىمۇ ئايان، بىزگىمۇ ئايان. ھەر بىر ئۇيغۇرغا ئايان. ساقچى ساڭا نېمە دەپ سوئال قويىدۇ؟ بەر، شۇ كۈندىن باشلاپ شۇ ساقچى، خىتاي ساقچى ئايروپورتتا ساڭا نېمە ۋەزىپە تاپشۇرىدۇ؟ سەن شۇ ۋەزىپىنى ئادا قىلمىساڭ، ئىككىنچى قېتىم ئۇ ۋەتەنگە قانداق بارالايسەن؟ چوقۇم ۋەزىپىنى ئادا قىلىشىڭ كېرەك، ئاندىن ئىككىنچى قېتىم ئۇ ۋەتەنگە يەنە بېرىشىڭ كېرەك. شۇنداققۇ؟ بەش قېتىم، ئالتە قېتىم بارغانلار بارغۇ. بىرىنچى قېتىمدا نېمە بەردىڭ، نېمە ۋەزىپە تاپشۇرۇپ ئالدىڭ؟ چەت ئەلدە، ئامېرىكىدا، ئەنگلىيەدە، گېرمانىيەدە شۇ ۋەزىپىنى قانداق ئادا قىلدىڭ؟ ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم قانداق باردىڭ؟ ئىككىنچى قېتىم يەنە ساڭا قانداق ۋەزىپە تاپشۇردى؟ ئۈچىنچى قېتىم يەنە باردىڭ، ئۈچىنچى قېتىم ساڭا قانداق ۋەزىپە تاپشۇردى؟ ئايان بۇغۇ بۇ. ئۆز-ئۆزىدە ئايان مەسىلە بۇ. سىلەر، ئەپەندىلەر، ئۇيغۇر تىلىدا سۆزلەيسىلەر. ھەقىقەتەن مۇشۇ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ئېيتقاندەك، سىلەر سىياسەت ئادەملىرى ئەمەس. سىياسىي ئادەملەرمۇ ئەمەس، ھازىر بىر مىللەتنىڭ پۈتۈن قايغۇسىغا، سىياسىي قايغۇسىغا داغ چۈشەردىڭلار، ئەپەندىلەر. بىر مىللەتنىڭ خەلقئارادىكى داۋاسىنى ئاقساتتىڭلار، ئەپەندىلەر. چېكىندۈردۈڭلار، ئەپەندىلەر. سەل قارايدىغان دەرىجىگە چۈشۈرۈپ قويدۇڭلار، ئەپەندىلەر. يەنە كېلىپ، داۋانى ئۇنداق قىلمىدىڭ، داۋانى مۇنداق قىلمىدىڭ. بىرىنچى بولۇپ دەل مۇشۇ كىشىلەر ئىچىدە سەن ئاپتونوم دېدىڭ، سەن كىشىلىك ھوقۇق دېدىڭ، سەن ئىندىجېنىس دېدىڭ، پىندىجېنىس دېدىڭ دەپ كىشىلەرنى تىللاۋاتقانلار دەل مۇشۇ خىتاينىڭ جاسۇسلىرى. خىلمۇ خىل خىزمەت قىلىش كېرەك ئۇ. بېرىپلا ما پالانى مانداق دېدى دەپ ئەنچۈەنتىڭگە بىخەتەرلىك نېمىسىگە چېقىپ قويۇشلا ئەمەس، بىر-بىرىنى زىددىيەتكە سېلىش، بىر-بىرىنى تىللاش، بىر-بىرىنى كۈشكۈرتۈش، بىر-بىرىگە ھاۋشۇپ قېلىش، ئىتتەك قاۋايدىغان دەرىجىگە چۈشۈرۈپ قويۇش، مۇشۇلارنىڭ ھەممىسى سېنىڭ قولۇڭدىن كېلىدىغان ئىش. سەن شۇ ئىشنى قىلالايسەن. ئېنىڭدىن ئارتۇق باشقا دائىرىدە ھېچنېمە قىلالمايسەن. شۇ ئىش قولۇڭدىن كېلىدۇ. يەنى بۈگۈن چىقىپ بىرسى بىرسىنى تىللاۋاتىدۇ، خەقنى توختىماي تىللاۋاتىدۇ. ئاغزى نېمە دەيدۇ؟ ئەنچۈەنتىڭ ماڭا تېلېفون بېرىپ، سەن بىز تەرەپكە ئۆتسەڭ، مەن كەلسەڭ بولىدۇ، كەلسەڭ بولىدۇ دېدى. مەن بارمايمەن دېدى، كەلمەيمەن دېدى. دەل ئۆزى سەن. 100 پىرسەنتلىك خىتاينىڭ جاسۇسى سەن. كېمى يوق. دېمەك، بۇ ساددىلىقىڭ، ئەخمەقلىقىڭ، ئەقلىڭنىڭ يوقلۇقىدىن ئۆزۈڭنى ئۆزۈڭ ئاشكارا قىلىپ قويۇۋاتىسەن. ھازىر بىر مەسىلە. ئەمدى بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى قانداق سىياسەت بەلگىلەيدۇ؟ ئۇ ئالدىمىزدىكى ئىش. بېرىپ، ئالدىڭغا بېرىپ، نېمىشقا باردىڭ، نېمىشقا كەتتىڭ، نېمە سىياسىي پاناھلىق ئالدىڭ، سەن ۋەتەن نېمىشقا قىلغانتىڭ دېسە، نېمە دەيسەن؟ ئامېرىكا تەرەپ ياكى ئەنگلىيە تەرەپ ياكى گېرمانىيە تەرەپ سەندىن شۇنى سورىسا، سەن نېمە دەيسەن؟ نېمە دەپ جاۋاب بېرىسەن؟ بىرىنچى قېتىم كىرگەندە ساقچى ساڭا نېمە دېدى دېسە، نېمە دەيسەن؟ ساقچى ساڭا نېمە ۋەزىپە تاپشۇردى دېسە، نېمە دەيسەن؟ ئۇنى ئامېرىكىدا، ئەنگلىيەدە، گېرمانىيەدە، ئاۋسترالىيەدە قانداق ئىجرا قىلدىڭ دېسە، نېمە دەيسەن؟ ھەي ئادەملەر! ھەي ئادەملەر! بۇ قانداق سېنىڭ بىلىپ تۇرۇپ شۇ كۈنگە قالغىنىڭ ئەمەس. بىلمەي تۇرۇپ شۇنىڭغا چۈشۈپ قالغىنىڭمۇ ئەمەس. ۋەزىپىلىك ئادەملەر. مانا كەلدى ئەمدى. جاۋاب بەرسەڭ بولىدۇ ئەمدى. مۇشۇنداق دۇنيا، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. پۈتۈن دۇنيا ئۈچۈن ياخشى خەۋەر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ چەت ئەللەردىكى تەشۋىقات ئەترىتى پۈتۈنلەي چېكىندى. تەنقىد سۇ شاخى. دېمەك، بۇنىڭ ئۆزىمۇ بىر گەپ ھازىر. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەشۋىقات ماشىنىسى. چەت ئەللەردىكى. مەسىلەن، چەت ئەللىكنى سېتىۋېلىپ، ئۇيغۇرىستان، ئۇيغۇرلارنى ئۇسسۇلغا سېلىپ، مانا ئۇيغۇرلار ياخشى ياشاۋاتىدۇ. كاۋاپ بىلەن گۆشنى بۇرمىلىتىپ يەپ، مانا ئۇيغۇر كاۋاپ يەۋاتىدۇ، گۆش يەۋاتىدۇ، دەپ تەشۋىق قىلغۇچىلار ھازىر. ئۇلارمۇ چېكىندى. يەنە يوشۇرۇن مەخپەرە ئاشكارا يەنە قانداق تەشۋىقاتچىلىرى بار خىتاينىڭ؟ بەلكى ئۇلارمۇ چېكىنگەن بولۇشى مۇمكىن. چۈنكى ۋەزىيەت ئاشۇنداق كەلدى. ۋەتەنداش، قۇتلاش سىلايمىز. يېقىندا تۈنۈگۈنلەردە سىزگە سۆزلىدى، خۇياۋباڭنى ئېغىزغا ئالدى. خۇياۋباڭ جۇڭگو تارىخىدىكى بىر سېكرېتار، خۇياۋباڭ جۇڭگو تارىخىدىكى بىر دېموكراتىيەنى ياقلىغۇچى ئادەم. خۇياۋباڭ جۇڭگو تارىخىدا ھەم تىبەتكە، ھەم ئۇيغۇرغا ناھايىتى گەۋدىلىك، ھەتتا مۇستەقىللىق. بىر رەسمىيەت بىلەن مۇستەقىل بولىسەن دېگەن گەپ. شۇنداق ماددىلار، قانۇنلارنى بەلگىلىگەن ئادەم. ئېسىڭىزدە بولسۇن، خۇياۋباڭ قانداق دەۋرنىڭ ئادىمى؟ خۇياۋباڭ ئامېرىكا قوشما شتاتلىرىدىن جۇڭگو دىپلوماتىك ۋە نېمە، مۇناسىۋەت ئورناتقان ۋەزىيەتنىڭ ئادىمى. دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان بىر دەۋرنىڭ ئادىمى. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىيەسى ئورنىتىلغان بىر دەۋرنىڭ ئادىمى. شۇڭلاشقا جۇڭگو تارىخىدا يېقىنقى زامان، ھازىرقى زامان تارىخىدا، بۇ 30 نەچچە يىل بۇرۇنقى ئىشقۇ. تارىخىدا خۇياۋباڭ جۇڭگو ئۈچۈن بەلگىلىك ئادەم، دۇنيا ئۈچۈن بەلگىلىك ئادەم، ئۇيغۇر، تىبەت ئۈچۈن بەلگىلىك ئادەم. بۈگۈن سەن شۇ يولغا كەلدىڭ. يولنىڭ بوسۇغىسىغا كەلدىڭ، جۇڭگو كومپارتىيەسى. مۇقەررەر ماڭىسەن. جاڭ سىنجى نېمە دېدى؟ خۇياۋباڭ گورباچېف دېدىغۇ. مەن دېدىمغۇ شۇ كۈنى، ۋاقىت ئاخىرىدا، ۋاقىت نۇقتىئى نەزىرىدىن ئېيتقاندا، سېلىشتۇرمىدا، ئىلگىرى كېيىنلىكنى سېلىشتۇرغاندا، گورباچېف بەلكى رۇسىيەدىكى خۇياۋباڭ. بۇ ھەرىكەت، بۇ دېموكراتىك ھەرىكەت خىتاي رەھىمسىزلىك بىلەن باستۇردى، جۇڭگودىن تۈگىدى. لېكىن رۇسىيەدە بۇ ھەرىكەت، دېموكراتىك ھەرىكەت ئاخىرى غەلىبە قىلدى. چېڭ شياۋنىڭ نېمە دېدى؟ مۇشۇ يول قالغان ئىدى. گورباچېف ماڭىدىغان پەقەت مۇشۇ يول قالغان ئىدى. زۆرۈرىي، چوقۇم مېڭىش كېرەك، ماڭدى. ئۇ ياخشى ئىش قىلدى، 15 دۆلەتنىڭ مۇستەقىللىقىنى بېرىۋەتتى. بۇنىڭ بىلەن چېڭ شياۋنىڭنى دېگىنى، بۈگۈن شى جىنپىڭ، سەنمۇ شۇ يولنىڭ ئاچا يولى، ئاچا ئاغزىغا كېلىپ كەلدىڭ. سەنمۇ شۇنداق ماڭىسەن، سەنمۇ مۇقەررەر ماڭىسەن بۇ يول. بۈگۈنكى ۋەزىيىتىمىز مۇشۇنچىلىك، ۋەتەنداش.